ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيەمىزنى باشلايمىز. فەن چياڭلۇڭ جەنۇبىي دېڭىز ئاراللىرىنى كۆزدىن كەچۈرۈپ، بېيجىڭ كۈچلۈك سىگنال تارقاتتى ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 15-كۈنى دوۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بېيجىڭ ۋاقىت 4-ئاينىڭ 15-كۈنى جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى خەۋەر تارقىتىپ مۇنداق كۆرسەتتى. يېقىندا جۇڭگو مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتى مۇئاۋىن رەئىسى فەن چاڭلۇڭ مۇناسىۋەتلىك ھەربىي ئىشلار بۆلۈملىرىنىڭ مەسئۇللىرىنى باشلاپ، جەنۇبىي دېڭىزدا ئاراللار ۋە خادا تاشلارنى كۆزدىن كەچۈرۈپ، بۇ يەردە تۇرۇشلۇق ئوفىتسېر جەڭچىلەردىن ۋە قۇرۇلۇش ئىشچىلىرىدىن ھال سورىدى. تونۇشتۇرۇشقا ئاساسلانغاندا، خەلقئارا جەمئىيەتكە خىزمەت قىلىدىغان بىر قانچە ماياكلىق مۇنار، ئاپتوماتىك ھاۋا رايى پونكىتى، دېڭىز ئوكيان ئۆلچەش مەركىزى، دېڭىز ئوكيان تەتقىقات ئەسلىھەلىرى قاتارلىق قۇرۇلۇش تۈرلىرى بۇ يەردە ئوڭۇشلۇق ئېلىپ بېرىلىۋاتاتتى. بەش دانە ماياك بىخەتەرلىك مۇنارى قۇرۇلۇپ بولغان بولۇپ، بۇنىڭ ئىچىدە تۆت دانە ماياك مۇنارى ئىشقا چۈشكەن ئىدى. فەن چاڭلۇڭ جەنۇبىي دېڭىزدا ياسالغان ئاراللارنى كۆزدىن كەچۈرگەن ئەڭ يۇقىرى دەرىجىلىك جۇڭگونىڭ ئەمەلدارى ھېسابلىناتتى. جۇڭگودا ئەڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى ھېسابلىناتتى. ئامېرىكا ئەمەلدارلىرى بۇ توغرىدا باھا بېرىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئالاقىدار تەرەپلەرنىڭ بۇ ھەرىكىتى، جۇڭگو ئالاقىدار تەرەپلەرنىڭ بۇ ھەرىكىتى ئامېرىكا جۇڭگو تىركىشىش ئوتتۇرىسىدا تۇرۇۋاتقان ياسىۋالغان ئاراللار ۋە خادا تاشلارنىڭ ئىستراتېگىيەلىك ئەھمىيىتىنى گەۋدىلەندۈرۈپ بېرىدۇ، دېدى. گەۋدىلەندۈرۈپ بېرىدۇ دەپ كۆرسەتتى ئامېرىكىنىڭ مۇناسىۋەتلىك ئەمەلدارلىرى. پەن چاڭلۇڭنىڭ بۇ قېتىم بۇ ئاراللارنى زىيارەت قىلىشى تاشقىرى دۇنياغا كۈچلۈك بىر سىگنال تارقاتقانلىق دەپ قارالدى. جۇڭگونىڭ جەنۇبىي دېڭىزنى ئۆزگەرتىپ قۇرۇش ئىشلىرىنى ئامېرىكا ۋە شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى جۇڭگو جەنۇبىي دېڭىزنى ھەربىيلەشتۈردى دەپ ئەيىبلىگەن، ئەركىن قاتناشقا تەھدىت سالدى دەپ پەيدا قىلدى دەپ قارىغان ئىدى. شۇنداق ئەيىبلىگەن ئىدى. ۋيېتناممۇ جۇڭگونىڭ جەنۇبىي دېڭىزدا ماياك مۇنارى ياسىغانلىقىنى ئەيىبلەپ، ۋيېتنامنىڭ ئىگىلىك ھوقۇقىغا ئاشكارا تاجاۋۇز قىلغانلىق دەپ كۆرسەتكەن. فىلىپپىن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ گاگا سوتىغا ئەرز قىلىپ، جۇڭگونىڭ مەيدانىغا خىرىس پەيدا قىلغان ئىدى. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى مۇنداق كۆرسەتتى: جەنۇبىي دېڭىزنى ھەقىقىي ھەربىيلەشتۈرگەنلەر ئارقا-ئارقىدىن باشقىلارنى ئەيىبلەۋاتقان كىشىلەردۇر. يەنى بىز ئەمەس دېمەكچى بولىدۇ. بېيجىڭ ۋاقىت 4-ئاينىڭ 15-كۈنى جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى لو كاڭ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى فىلىپپىننى زىيارەت قىلغان مەزگىلدە، فىلىپپىننىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى جاسىمىڭ بىلەن ئۇچراشقاندىن كېيىن، مىنىستىر ئاشتون كارتېر مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: ئىككى دۆلەت، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن فىلىپپىن ئۈچىنچى ئايدىلا جەنۇبىي دېڭىزنى بىرلىشىپ چارلاشنى يولغا قويغان ئىدى. يەنى شۇنداقلا بۇ خەۋەرنىڭ كەينىدە يېتىپ كەلگەن بىر خەۋەر شۇ بولدىكى، دىققەت ۋەتەندىشىم. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ئاشتون كارتېر جەنۇبىي دېڭىزدا ئايلىنىپ يۈرگەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھاۋا ماتكىسىنى كۆزدىن كەچۈرىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. بىز يۇقىرىدا دېدۇق، جۇڭگونىڭ ئىككىنچى دەرىجىلىك ھەربىي ئەمەلدارى پان چاڭلۇڭ جەنۇبىي دېڭىزدىكى ئارال خادا تاشلارنى كۆزدىن كەچۈردى دېدۇق. 4-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا قوشما شتات دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ئاشتون كارتېرنىڭ جەنۇبىي دېڭىزدىكى ئاۋئا ماتكىنى كۆزدىن كۆچۈرىدىغانلىقى ئېلان قىلىندى. مىنىستىر كارتېر جەنۇبىي دېڭىزغا ئەۋەتىلگەن ستەين بەلگىلىك ئاۋئا ماتكىنى كۆزدىن كۆچۈرۈپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بۇ رايوننىڭ بىخەتەرلىكىنى قوغداشقا كۈچ چىقىرىدىغانلىقىنى قايتا تەكىتلەيدۇ. ھەپتىنىڭ 5-كۈنى فىلىپپىن ۋە ئامېرىكا بىرلەشمە مانېۋىرى ئاياغلاشقان مۇراسىمدا مىنىستىر كارتېر ئەنە ئاشۇنداق نۇتۇق سۆزلىدى.